السلام عليكم، معكم محمد ابراهيم لو فونداتور دو ايليرن ديف دوت نت. هذا هو لو سيت ديالنا ايليرن ديف دوت نت اللي تنحطوا فيه لي نوفوتي لا توندونس ديال لو ديفلوبمون اوسي دي فيديو سور لا برودكتيفيتي لي تيبس اكسيتيرا. دونك هذا هو لو سيت ديالنا اللي فيه لي كور كيما قلت لكم لي كور غراتويت اي لي فورماسيون بيانت. دونك هنايا بور لو مومون كلشي غراتوي سوف لا فورماسيون دو سيمفوني 3. Et Inch'Allah, j'ai eu la formation sur Angular 4, alors Angular 4, ok? Donc, le site est là, il est en dev.net, il y a les cours, le volet cours, il y a pour le moment, il y a 200 cours, il y a des formations sur Symfony, sur Laravel, sur Angular, sur PHP, SQL, code.org, PrestaShop, Laravel 4.2. Donc Laravel KML 4.2 jusqu'à 5.5, la dernière version jusqu'à maintenant. Hnaya, il y a tout le temps, tu as dit que recevoir les nouveautés. Allez, tu as dit que les emails sont comme Hnaya, une fois que tu as fait le site, tu as comme la nouveauté. Ok? La même chose, il y a quand même comme chez question, il y a quand même comme une demande, à des gens, contactez-nous, trouvez le nom, le bâche bien sûr, on a le mail dialcom et le message, le mail à l'âge, tout simplement, bâche n'akdal n'ardalikom, ok? On a dit le téléphone diali, le mail diali, la chaîne sur YouTube et aussi mon CV. C'est bon. Alors, je n'ai pas dit que je suis annani dernièrement, toujours, il y a deux sociétés, deux entreprises à Casa. Brau des développeurs, un safe home des développeurs qualifiés pour le front-end, pour le back-end. Donc, Brau et Dozo en Tariq et Anaya, Alash, quelques bien Anaya, Tanarf des développeurs Bzaf, Alhamdoulilah, Tikra en Dibzaf, il y a des développeurs. Jarbo des développeurs, les Homa Tarjola, il dit Anaya, Alhamdoulilah, je vous le hal. Ou d'Axia, Alash, d'abord, de temps en temps, Tisef Tolia, tu goulia avec l'ex-Eflina des développeurs. Ou donc les développeurs, bien sûr, Hasikounou qualifiés, Fadak le domaine les Brau Homa. في البايثون في الانجلر جي اس في الانجلر 2.4 في فيو جي اس في لارافيل سامفوني اكسيتيرا. دونك عندكم لا بوت ميل ديالي اللي هي ibrahimdev@gmail.com. صيفطوا ليا لي نون ديالكم لو برينون ديالكم نيميرو دو تيليفون اي لو سي في. اوكي صيفطوا ليا بار ميل. دونك ميمكنليش ندوز هاد لي زيميل اولا هاد لي كونتاكت ديالكم ديريكتومون لا سوسيتي. خاصني ضروري ما نتاكد من لا بيرفورمانس ولا كومبيتونس ديالكم باش انا بيان سور ما نتحشمش مع بحال هاد لي سوسيتي اللي دايرين فيا الثقه. دونك شنو بغيت نبارطاجي معكم هو واحد الحاجه اللي هي تري تري امبورطونت. بغيت نوريكم ان اكزامبل دون ابليكاسيون مصاوبه بانجولار 4 او فاير باز او الفاير ستور. Alors, tout simplement, le type des applications, ou mal les bras ou d'abord les recruteurs, ou mal les bras ou les sociétés de développement, ou mal les chasses comme les hommes. Ok? On va vous donner d'abord tout à l'heure un exemple. Alors, on a déjà donné un exemple, ça Angular 4 and Firestore. Donc, on va dire AngularJS. .elearndev.net, ou on va l'exemple, une liste de contacts. هاد لا ليست دي كونتاكت دابا راه تجيب الفاير باز اللي هي واحد لا باز دو دوني رايل تايم يعني اون طون ريال. حنا غادي نفهمو شنو هو اون طون ريال. نمشيو ايتاب باغ ايتاب. مثلا دابا هاد بتيت ابليكاسيون اشنو تدير ان نو بيرمي داجوتي ان كونتاكت. مثلا نجي ندير هنايا ان نوفو كونتاكت مثلا ندير عماد عقيل او لا اكيل ونديرو النيميرو تيليفون ديالو هنايا دونك مثلا 06 56 60 60 60. Une fois que je clique sur entrée, il va s'ajouter automatiquement à la liste des contacts. Il y a Imad 06 kada kada, numéro de téléphone dialo. Maintenant, pour la modification, il suffit de cliquer sur le bouton Hada. Automatiquement, la personne ou le contact, les bouton délai la modification. Maintenant, il y a 60 44. Une fois que je clique sur modifier, automatiquement la modifier de la base de données. On est jarbon du refresh la domaine. Voilà 44 ou la domaine. La chose est très très importante au lieu de cette mise ou head les frameworks ou là les
الفرونت اند مثلا في جي اس ولا الانجولار اون فوا غادي موديفي انتم لاحظوا هنايا اللي هي في الانبوت اللي غادي ندير لا موديفيكاسيون وهنايا لا لين اللي هي ديجا اكزيست دونك اون فوا غنحيد الكاتر اوتوماتيكمون تتانفلونس هذا ما تنسميوه حنايا بالداتا بايندين دونك غادي ندير مثلا هنايا 5 اوتوماتيكمون هي تتبدل حتى هنايا اون فوا جو كليك سو موديفي سا مارش تري بيان او نيفو ديال لا باز دو دوني Autre chose, hantou malahdou maya, hanaya, une fois je clique sur supprimer, radi supprimer automatiquement, ou hanaya, une fois je clique sur le petit bouton, radi et c'est la partie de modification. Maintenant, par exemple, une fois je clique deux fois sur la personne et Mohamed Yaqoubi radi supprimer automatiquement. OK? And dire refresh, ma radi chibqa andi hanaya f la liste ou la parmi les listes des contacts diali. Donc, il y a une petite application qui s'appelle Single Page Application, SPA. Donc, il y a un code où la fluidité de la ou un sabab angular a d'avoir le code maintenant de le component items, les items, les items affichés sous forme de contact. Donc, la fluidité de la ou un coucher un flux l'interface ou t'as la charge à le serveur. Alors. L'utilité d'elle, une base de données real time, ou là, une base de données de temps réel, ben, je ne fais pas bien. Je vais créer, maintenant, je joue le tadiel, les navigateurs, ou afficher le com aussi la base de données d'elle, Firebase. Donc, il y a la base de données d'elle, il y a Firebase, la base de données d'elle, Smitha, Angular Contact. OK donc عندي une collection items ou وسط la collection عندي des documents هما هادو ou chaque document عندي فيه des fields OK مثلا une fois je clique sur هذا le document هذا عندي محمد الراجي نبيل هذا فيه la deuxième personne peut-être هذا يكون هو محمد ابراهيم la deuxième personne هو هشام ايتال غالي troisième personne محمد ابراهيم troisième personne هو عماد عاقل وهادو هما لي كونتاكت اللي تيتافيشاو لينا في ديك لابيت ابليكاسيون ديال الفايرباز او الانجولار 4 الوغ دونك هادي هي لا باز دو دوني ديالنا دونك غادي نحاول نصغر النافيغاتور باش يبان لينا مزيان تصوروا معايا عماد عاقل عماد عاقل واحد يوتيليزاتور مثلا هنا دابا عندي جوج ديال لي زيتيليزاتور تيستعملوا لا ميم ابليكاسيون انجولار جي اس دوت اي ليرن ديف دوت نت لا ميم شوز انا سيتادير دو بيرسون حالين لا ميم ابليكاسيون دونك لاحظوا معايا الرايل تايم هنايا فين كاينه سوبوزون غادي موديفيو حنايا عماد عاقل لاحظوا معايا اون فوا جو موديفي هنا شوفوا هنا وشوفوا هنا في لا باز دو دوني دابا كاينه عاد من عند جوجل دونك غادي ندير هنايا على لا بلاس دو 45 غادي ندير مثلا 55 هنايا دابا لوكالمون راه تموديفيات اون فوا كليكي على موديفي غاتبدل عند هاد لا بيرسون غاتبدل في لا باز دو دوني ديريكتومون اي اون طون ريال لاحظوا معايا هوب فوالا هي 55 وهي اوتوماتيكمون في لا باز دو دوني عند الفايرباز 55 داكشي اون طون ريال سي با لا بين انكم تبقاو ديروا ريفريش لا باج مثلا الناس اللي تيستعملوا الاجاكس خاصهم ضروري ما يديروا واحد لو سكريبت كي تورن تو لو طون تنديروا ليه انترفال تايم و تيبقى كل ثانيه ولا كل 5 ثواني تيبقى يتيكزيكوتا باش يفيريفي اسكو في لا باز دو دوني كاين شي جديد شي موديفيكاسيون اكسيتيرا سي غراف مي او نيفو ديال انغولار ولا في جي اس relié avec la base de données Firebase, peut-être qu'on a de la fluidité, peut-être qu'on a une application vraiment, une application web, mais on a 9 degrés d'une application desktop ou une application mobile. Donc, peut-être qu'on a fait tout ou ça web tout bien, l'utilité laisse les recruteurs, titre pour les comptes ZEF, comme Stemlo, Angular, Firebase, Laravel, Symfony, la tendance de web, hit, head up les clients d'y aller home. هادشي لي باغيين بغاو لا فلويديتي بغاو لي زابليكاسيون رابيد بغاو لي زابليكاسيون سوفيستيكي اكسيتيرا داكشي علاش نقول لكم نوضو تعلمو الوغ لي بغي قبل ما نسالي هاد لا فيديو شحال من واحد دابا غيكون باغي يتعلم هادشي هذا غيقول لك فين انا غادي نتعلم مثلا لهاد الانغولار 4 والفايرباز وشحال خاصني د الوقت باش نتعلم ليهم الوغ غادي نقول لك تو سامبلومون انايا غادي لونسي ان شاء الله هاد لا سيمين غادي لونسي اون فورماسيون كومبليت اون فورماسيون بروفيسيونيل سور انغولار 4 وماشي غير انغولار 4 على الانغولار 4 على الفايرباز على لارافيل او على سي ام اس فواياجي
Un CMS extraordinaire. Un CMS la révolution sur le marché Kbira. Les agences communication, les agences web digitales, istamlou le WordPress ou Drop. داكشي سي بون اوبسوليت داكشي داز عليه وقت دابا ديالو جا الوقت انهم يخدموا بدوتخو سي ام اس ومنهم هاد لو سي ام اس هاد لو سي ام اس يمكن لك دير به بزاف د الحوايج ماشي غير لي سيت ويب يمكن لك دير به دي سي ار ام دي ابليكاسيون اكسيتيرا وهو كذلك غادي نشوفوه في هاد لا فورماسيون هاد لا فورماسيون غادي تكون 80% كونساكري ا انغولار وهادوك لي زوتر ما غاديش نهضروا عليهم اون ديتاي مي غنستعملوهم دورون لا فورماسيون وبالتالي ملي غادي تسالي لا فورماسيون غادي تلقى راسك تتعرف تتميتريزي تري تري بيان انغولار فور او تو اي فور او غادي تميتريزي اوسي لي زوتر تكنيك ولا لي كومبيتونس غادي يطلعوا عندك اون كليك زيدهم في لو سي في وبالتالي غادي تلقى خدمه وغادي تولي ان ديفلوبور كاليفيي ان شاء الله الوغ ديريكتومون دوزو نشوفو لو بروغرام ديال هاد لا فورماسيون الوغ هادي هي لاندين بيج ديال لا فورماسيون ابروندر انغولار فور اي دوفونير ان ديفلوبور كاليفيي دونك اول حاجه خاصكم تعرفوا لا ماجوريتي ديال الناس اول حاجه تيسولوني عليها واش هاد لا فورماسيون سور بلاس او لا اون لين هاد لا فورماسيون او لو تيب ديالها هو اون لين سو فورم دي فيديو لا ماجوريتي ديال لي ديفلوبور ما تيقدوش يديبلاصاو لانه تيكونوا في دوطخ فيل ما يقدوش يجيو مثلا لعندي سلا ولا الرباط ولا القنيطره دونك هذاك الشيء علاش فكرنا اننا نديرو دي فورماسيون اون لين سو فورم دي فيديو وهاد لي فورماسيون حسن علاش لانهم اول حاجه سي با لا بين انك ديبلاصا ثاني حاجه هو ان ديك لا فورماسيون تتبقى توجور عندك تيولي عندك ان اكسي ايليميتي انك تاكسيدي لي فيديو اللي فيها وديما اون فوا تنسى شي حاجه تترجع لا فورماسيون ولا لي فيديو ديالها وتدير لا ميزاجور لافونتاج الثالث هو ان هاد لا فورماسيون على لي فورماسيون اللي تندير انا بيرسونيلمون toujours فيما تيكون شي جديد اللي هو عنده علاقه مثلا بانغولار 4 او الفاير باز او لارافيل او الفواياجي او البولما غادي تلقاوني تنحط لكم دي فيديو ميم سي سالينا مثلا لا فورماسيون كاتريام افونتاج هو ان تتكون واحد المواكبه اون فوا غادي تولي ان انسكري معنا في لا فورماسيون تتولي ان مومبر parmi les membres ديال نوتر كومونيتي اون تيليجرام سيتادير اي بروبليم عندك اي كيستيون تتحطها اي واحد يمكن ليه يدير لا ريبونس بيان سور الى عرف سينو تنتدخل شخصيا وتنجاوب انايا على لا بروبليماتيك ودايوغ راه كاينين دابا الناس بزاف اللي كانوا داروا معنا لا فورماسيون ديال سامفوني ويطلعوا يعطونا الاراء ديالهم على لا فورماسيون ديال سامفوني اوكي والطريقه بيان سور اللي خدمت معاهم بها دونك لا لونغ يوتيليزي هي الدارجه غادي نهضروا بالدارجه عادي اوكي كما قلت لكم ان هاد لا فورماسيون ما فيهاش غير انغولار 4 فيها الفاير باز فيها لارافيل فيها الفواياجي سي ام اس اي بولما اللي ما تعرفش شنو هي بولما بولما تو سامبلومون هي واحد الفريم ورك كوتي سي اس اس بحالها بحال جيت بوستراب بحالها بحال ماتيرياليز سي اس اس بحال جيت يو اي كيت اكسيتيرا هادي هي اخر حاجه ما خرجت في لي فريم ورك سي اس اس ودايوغ ان هاد لا باج او هاد لاندين بيج وحتى لو سيت ديال ايليرن ديال .net تاير مصاوب بولما اي او دونك هذا هو لا ديسكريبسيون ديال لا فورماسيون لو بوت دو لا فورماسيون هنايا اشنو غادي تستافد من هاد لا فورماسيون هادشي هذا ان شاء الله غادي تشوفوه اون ديتاي اون اوتر فيديو لي كونديسيون ديال انك باش دير هاد لا فورماسيون شنو خاصو لي بريروكي ديالك شنو هما لا سيبل لو فورماتور هو محمد ابراهيم وهنايا يمكن لكم تاكسيديو لو سي في ديال محمد ابراهيم لا شين لينكد ان اي اوسي لا باج فيسبوك هذا هو لو بروغرام اول حاجه غادي نشوفو اون انتروديكسيون على الانغولار 4 غادي نشوفو لي برينسيپ دو باز دو تايب سكريبت اللي خاصكم تعرفوا هو ان انغولار ا بارتير من لا فيرسون 2 جوسكا لا فيرسون 4 اي ليتوليز تايب سكريبت هو ان لانغاج كوتي كليون اللي خرجاتو لينا مايكروسوفت اوكي ساشون كو لا تروازيام فيرسون انغولار ان اكزيست با راه ما كايناش طول بال هاد القضيه هادي غادي نشوفو اوسي لي فوندامونتو دو انغولار 4 غنشوفو كيفاش مكلينا نافيشيو لي دوني دي جيستيون اي دي زيفينمون غادي نوريكم دي ديتاي ان دي ديتاي ديال لافيشاج ديال لي زانفورماسيون او المانيبولاسيون ديال لي زانفورماسيون او لي دوني كوتي كليون فيا انغولار aussi on chauffe comment construire un composant mais tangolo un composant c'est-à-dire un component réutilisable radin hantro la les directives en détail on chauffe la gestion des formulaires réactive aussi on chauffe qui va chimkline consommer un service web http rest OK
غادي نتعلمو لو سيستيم دو روتاج كاع لي كا ديال لو روتاج نافيغاسيون في اونغولار. غادي اوسي غادي نتعلمو نشوفو كيفاش يمكن لينا نديرو لوثنتيفيكاسيون لا جيستيون دي زوتوريزاسيون بانغولار 4 وكذلك الديبلويمون. الديبلويمون غادي نديبلوياو في جيت هاب فاير باز في هيروكو في ان هيبرجور ميتواليزي كاع لي كا غادي نشوفوهم ان شاء الله. ومن بعد غادي نديرو اون كونستركسيون دون ابليكاسيون سان سيرفور محتاجوش ان سيرفور اون طون ريال افيك فاير باز بحال ديك لابليكاسيون اللي وريتكم توت الوغ. وفي الاخير غادي نشوفو كيفاش نكرييو ان سيت ويب ان فري سيت ويب ان سيت ويب كومبلي افيك انغولار فور لارافيل اي سي ام اس فواياجي. حاجه واحده اخرى اللي خاصكم تعرفو بان هاد لا فورماسيون فيها 30 ساعه فيها 170 فيديو فيها 5 د لي تكنولوجي كيما قلنا الانغولار لارافيل سي ام اس فواياجي فاير باز اند بولما. لاكسي اي ليميتي بور توجور توجور غتبقى عندك هاد لا فورماسيون يمكن لك تاكسيدي ليها وقت ما بغيتي يمكن لك تاكسيدي ليها فيا لو موبيل فيا لو تي في فيا فوتر اورديناتور. وكذلك غادي نعطيكم ان سيرتيفيكا دو فاليداسيون في الاخير ديال لا فورماسيون ان شاء الله. اوكي سميت اي ليرن ديف اي لو نون ديالي اللي هو لو بروفيسور محمد ابراهيم. لو مود دو بيمون كيما درنا لا ديرنيير فوا في سانفوني غادي يكون بار فيرسمون بانكير وان شاء الله غادي تلقاو هنايا دي زانفورماسيون ديال لا بانك و لو مونطون اوسي. لو مونطون ما درناش عليه لو مونطون ديال لا فورماسيون غادي يكونوا دو بري. لو بروميير بري اللي هو هذا لو بري دو لونسمون يعني الا تسجلتي هاد الوقيته في هاد الشهر هذا غادي تخلص ان مونطون ولا تسجلتي ا بارتير من لو 1 12 يعني من الشهر الجاي لو مون ايكون لو فري مونطون ديال هاد لا فورماسيون. دونك نشجعكم ونقول لكم تسجلوا دابا باش تبينيفيسيو من هاد البري هذا اللي هو ان بري فريمون ما غاديش تلقاو بحالو. وكما تعودتوا على الشرح ديالي اللي تيكون بطريقه سهله تنحاول نوصلك المعلومه بالزز. اوكي دونك ان شاء الله غادي نهضروا اون ديتاي على هاد لا فورماسيون دومان جودي ان شاء الله. غادي يكون اون اوتر فيديو اللي غادي نشرح فيها لي ديتاي اند لي ديتاي ديال لا فورماسيون لو بينيفيس ديالها لي زافونتاج ديالها اكسيتيرا. اوكي كان معكم محمد ابراهيم والسلام عليكم.